بسم الله الرحمن الرحيم اللهم كن وليك حجت بن الحسن عليه الصلاة والسلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ورزقه طوى وتمتعه فيها طويلا رب صل على محمد وآل محمد وأجل فرجا يا قائم آل محمد اللهم صل على محمد وآل محمد بر عظمت کریم اہل بیت بلند سروا بھائی جان مجمع ڈھیر سارا بیٹھے اگر مہربانی کرو اچھا اے ساری صف پہلی خالی پئی ہے میں تھوڑا ممنون ہاں مہمان اپیل کھڑا کریندا اے پہلی صف وچ آ جاؤ تھوڑا جا ماحول بنو اسی کرو چا مہربان ہک قدم اپنی نشے چھوڑ کے اگا لگے اللهم صل على محمد میری گل تے نہیں مننی چلو صلوات اونچی آواز نال سارے پڑھو جو نعرہ تکبیر اللہ نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی ابن ابی طالب جنہ دل وچ ولادت چھلا مرد سمندر ہے اس بندے تے واجب ہے پوری طاقت دے نال بازو بلند کر کے اونچا قرآن پڑھے حیدری یا علی ابن ابی طالب حسینیت یزیدیت محمد و آل محمد دشمن تے لعنت صلوات دی آواز نال پڑھو اللہم صلی علی محمد و آل محمد اجازت ہے صاحبان نوکری شروع کریے چار خوبصورت سطروں تو ذکر دا آغاز غلط کو صحیح اچھا نہیں لگتا صحیح توجہ دے طالباں بسم اللہ غلط کو صحیح اچھا نہیں لگتا بزدل کو جری اچھا نہیں لگتا ان ہتھاں دی خیر ہوئے بسم اللہ گو پھر آ لیو چوتھی سطر بڑی نایاب تے قیمتی میں ہتھ دیکھ سا میں چہرے پڑھساں گل میری بیدار بندے نال ہے دیکھو میرے پاس غلط کو صحیح اچھا نہیں لگتا بس دل کو جری اچھا نہیں لگتا علی کا پیار ہے ماں کی طہارت مرشد ناجائز بچوں کو علی اچھا نہیں لگتا بسم اللہ جیو سلامت رہو یا علی بادشاہ ایک صلوات ہدیہ کرو اونچی پڑھو میں نوکری شروع کراں اللہم صلوات سارا دن ہی میں پڑھ دے رہے ہو یا میرے اوتے مہربانی کیتی بیٹھے ہو جنہ پڑھیے ہدیہ کرو صلوات اونچی آواز نال پڑھو لالا اعوذ باللہ من الشیطان اللین الرجیم بسم اللہ الرحمن الرحیم والصلوات لله رب العالمين والعاقبة للمتقين وجنة للموحدين اونچی صلوات الصلاة والسلام على حسين الغريب
قریب آئے باقر پتار حیاتی ہوئی بڑی روحانیت بڑی قبولیت جی میں لکھ دفعہ پڑھا تقریباً ہر بندے ہے کر چھوڑی روندہ ہوئے جی سارے ہائکرو وین مکمل کریے روندہ ہوئے جندہ کوئی نقصان ہوئے ہائکرو میں وین پھر کر آئے باقر پتر شاباش حیاتی ہوئی تشالہ ہونی باقت اقبالے بی بی آدھی میں کم آخری ویلے آدھسی آئی وہ تیرے پیودا بچانا واہ واہ گاؤں نہ دے تھک گئے میں جی کرا لکھ دفعہ پڑا بی بی آدھی میں سنیا ہی مل زہر گئی سو تیرے پیو دا بچانا واہ روڑا لے واہ روڑا والے میں کائنات قربان پر ستر بڑیوں کیے امیر بڑھ کے نہ سوئے ہی دفعہ آئے کریں سینہ دیا کہ چوز تری سال ہیں خون رونا وہ وال آدھے بچار جیو میں سب کے جانا اوہ نہ تھکن والی قوم جی لالا بی بی آدھی نسی بھل دی پیشی آلی آدھی وہ تاہی آدھے بچانا آئے جی کرانا جی کرانا جی کرانا سائن بسم اللہ چودہ دفعہ پڑا لالا اگے بھین دا صدمہ کھا گیا ہی سو تاہی بسم اللہ بسم اللہ انہاں ہائے کرو تک اچھی درانگی دھوڑا ہوئے میں ہدائی باکرے اللہ توڑی ہے قبول فرماوے دھیر سارا سفر کر کے کوئی زیادہ بھی نہیں پڑھنا تھوڑا بھی نہیں پڑھنا سمجھ گئے ہو اس دے دکھ پردان جائیں سیدہ کو وسدہ ہی تھے جائیں سیدہ کو اجڑ دائی شاید ہی امیر حاج نہیں ستر تے ہے نہیں نکلی پہلے بندے تو گھن کے آخری ازادار تک اتنی اچھی ہے کریں نال اللہ مومن ترہ گواہ بنے کہ سنیت کم از کم شکل بنے سی گو پیرا جھید اچھا کلیں باوی سال ہو گئے ان سیدان تا ذکر کر دیں ان باوی سال ہیں
اپنی پوری زندگی اچ 41-42 سال دی ایج اچ نہ میں کہیں ذاکر تو سنے نہ میں کہیں کتاب اچ پڑھے شیعہ تا ہے کریں جو کوئی ماں دھی دی قبر تے 34 سال بیٹھی رہی ہو شاباش بسم اللہ شالا ہے قبول ہونے شالا ہے قبول ہونے امیر بن کے نہیں امیر بن کے نہیں امیر بن کے نہیں بھئی سکی ماں دھی دی قبر تے لالا اتنا نہیں بہ سکدی آنکھوں سوکھا ہے نبھاون بہو صحیح ہے سجادی اچ تہاڈا میرا رت رون والا امام فرماندا ہے شیو اگر کوئی دعا قبول نہیں ہوندی نا تہاڈی بھی کوئی حاجت ہے تو جھولی پھیلا اور اس بی بی دا واسطہ دے اگلے سال اس مجلس تو پہلے اگر دعا قبول نہ ہوئی تو وقت امام فرمایا کیوں ہے رت رون والا امام صحیفہ سجادت فرمیندے شیو اگر کوئی دعا قبول نہیں ہوندی نا میرے ڈک ہے وقت دعا منگن تو پہلے واسطہ ہوندا نہیں جیساریاں قبراں نال لکھائی ہے کیا بات کیا بات ہے صحیح میں بسم اللہ کرا بندے جیندیاں نال نہیں نبھیندے جیساریاں قبراں نال میرے دیکھنا یار کل زندگی ہے 120 سال 88 سال مدینے والے سیدن کی خدمت کی جدا آئیے تو سن پاک ہے 32 سال اش کبوس دے دنیا چھوڑن تو بعد شہی ملی تخت ملا تاج ملا حکومت ملیاں عزت و شہرت ملی نہ ملا تو صرف سکون قلب اضطرابیت پریشانی بے حال کہیں وزیر صلاح دیتی کہ موزمہ پریشان نہ ہو لگے بنو مدینے اتھن ڈاکٹر ہن 14 نسخہ دے دریق کیا کیا بسم اللہ جی ماشاء اللہ بی بی ڈاکٹر جی بسم بی بی پاک پیدل چل پے ساری ریایا سامنے اکٹھی ہو گئی انہاں کھا ایڈی وڈی سلطنت دی بادشاہ شہزادی تسا مدینے جاؤ پیدل گلت والی ریایا دہے سن سے رو پئی تے آکھن لگی سنے کریم ایڈے وڈے ہن جتنا دکھ دیکھو اتنا وڈا رنگ لاش میں مدینے آ گئے رسالت مآب نام رکھا فضا فضا دا معنی ہے چاند کچھ لوگ ان بھی ترجمہ کر دیں چاندی بنانے والی نہیں چاندی بی بی تا سونا بنا گئی دیئے اور ہک نے بی بی پاک سونا بنائے وہ جدہ ترائے روزے رکھے گئے حسنین کریمین بیمار ہوئے منت منی گئی تے قرآن چ منت منا ثواب ہے تے سیدہ رکھے ترائے روزے افطاری دا ٹائم ہویا ندائی میں مسکینہ کھانا سارے جاری تھا بلائے میرے نال پھر پانی نال افطاری پانی نال سہری پھر اگلے دن کھانا تیار ہویا پھر ندائی میں یتیمہ کھانا دے چھوڑا یہ غربت نہیں تھی نا بی بی جڈا بھی مسکین آمدن غریب آمدن اسیر آمدن سید کھانا ہی دے چھوڑے آمدن یہ دی غربت ہے بی بی سونا بنائے اور سونا چاہ کے علی بادشاہ دے کے پیش کیتا ہے یا علی میں سونا بنائے کہیں غلام کو آنکھو نا منین بازار یہ ویچو چال پوچھتا حالات اچھے ہو ویسے علی مسکراپ ہے تے فرمایا بین جڑے سونے کو تسا بنائے نا اے جڑی اکسیر تو ستام پہ تے سٹی ہے اگر اے تام با گرم ہوندا نا ایندا حسنی واد ویندا این سونے دی چمکی واد ویندی شائننگ آویندی سونا بن ویندا سونا لگدا ایندا ریٹی واد ویندی تو چپ کر گئے دوپٹہ لہاو کے علی دے قدمت چ رکھا تے ہاتھ جوڑ کے اکھن لگی ہائیں یا علی کیا اس علم کو تو سجان دے ہو اوے گوپرال علی مسکرا کے اکھا بھین چھڑا میں نہیں جاندا تیرا حسن ہی جاندا ہے میرا حسین ہی جاندا ہے کیا بات بلو میں تو سمجھا شاید تھکے بیٹھے بڑا سونا سونا سے جڑ گئے ہیں دو شادی ہن بی بی پاک دی ہیں پہلی شادی ابو سالبی حبشی نال اتھو اللہ نے ایک بیٹا تا کیتا کچھ دن بعد باپ فوت ہو گیا تے بیٹا ہی دنیا چھوڑ
دوسری شادی جناب فضا نے کیتی ابو سلیق غطفانی نال اتھوں پانچ اولاد اللہ تعالی چار پتر ایک دھی جناب داؤد جناب ابراہیم جناب موسیٰ جناب یحییٰ ایک بیٹی جس کا نام ہے جناب مسکہ خاتون پھر اگے اس کی نواسی کا بھی ذکر ہے جناب شہرت خاتون گھبرائے تو نہیں بیٹھے انشاءاللہ 3 دسمبر گو پیرا بھائی امجد کو لو میری حاضری نہ کوئی ہو سی حکم ہاتھ تعمیل ہو گئی میں اکھے جنا آئیے ایک سلوات ہدیہ کرو جو جی آواز بڑے اعظم افریقہ دی شہزادی ملک زنجبار ڈھیر ساریاں ہستیاں دا تعلق ہے بڑے اعظم افریقہ نال بڑی وفادار مٹی اج بھی عرب وچ بردا فروشی دا رواج ہے بندے غلام خرید کریندن بندے کنیزہ خرید کریندن بھائی امجد کوشش ہوندی ہے بھی غلام ہووے یا کنیز میں دیکھنا ہووے حبشی میں ہن تواڈے کولو ہاتھ جوڑ کے پوچھدا بھی حبشی کوئی ذات دے غلام تا نہیں نا بولو پھر کیوں ہے انہاں دی اتنی مانگ طلب تے ڈیمانڈ اس واسطے جو حبشی وفادار اتنے ہیں مالک مری ونجے تے گھر نہیں ویندے باقی زندگی اودی قبر تے گلا سبحان انتہائی میں آکھے جنا آئیے 32 سال عمر ہائی 88 سال سیدن دی خدمت کیتی 54 سال جیندے سیدن دی 34 سال قبرن دی صبح دی نماز آلی حسین دی قبر تے مشکیزہ دور چشمے تو اللہ جانے کیویں چاہ آندی ہے آ کے آلی حسین دی قبر نال رکھے ہا کوئی رہی مسافر زائر ملے ہا شالا ہے قبول ہوئی زخمی تے ضعیف ہتھ نال پانی دا جام بھرے ہا چاچا عابد حسین تے آ کھڑیا بے پسے منہ کر کے آکھے تو سب پیو میں دس سے مری تیری سین شاباش اتنا معیار ہے سونی ہے گھر چھوڑیے میں بسم بسم لوگ سبھی میں چلے تو سب پیو میں تسے مری نری ٹھن لوگ بھائی جان سبیل کرنا پھر میری سین دا لباس دیکھنا پیرے نہ لین نہیں چادر کو کئی کئی پیوند لگے ہوئے وہ جیب چھات پاوے نہ کچھ دیون لگے نہ بے پس منہ کر کے آکھے آ پیسے جو دین دیو میں کوئی غریب ہاں ہے کر یار آیا جو تو رومنے وہن کر کے آکھے نہ غریب نے اپنا لباس دیکھ شیئے تا ہے کریں وہ پھر آلے وہ وین کر کے آکھے پیسے نہ دیو اگر دین دی ہو تو دعا دے ہاتھ جاؤ تو میں فضا دے سامنے دعا مگو شالا ہون سجا دی رکھ سو کھلے کیا بات کیا بات کیا بات شالا ہے میں جی گزر دے رہے دیہاڑے 15 رجب المرجب 18 بیرامہ دی بیوارس بہن نو سجاد پھٹی ہوئی عباد کفن پو آگے مدینہ ٹوڑ گیا اے سین دی دی قبر کو وطن سمجھ کے ٹک دی گزر دے رہ جہاڑے جمعرات دن چڑھے بی بی دی قبر تے قرآن پڑھے آ تاکہ بات کو فارغ ہو کے جھاڑو دین دے لحظے واسطے نندر آ گئی این 70 دی ہے میری اندھیاں ماما بہنی سینی کرن قرآن دی قسم آئی بیٹھی اسی مقام جھلنا بھائی ستی ہے دخواب اچھو سین ملی اس جیندی زندگی تھوڑی ہے ہم جب تے لکھ ڈھے رہا اس علاقے لو وین کر کے دی ہیں ماں تھیاں دور ہوں ان پے کے بھول ہوئے ہیں کیا بات بسم اللہ اماں جیندی قبر تے جھاڑو ڈینی قرآن پڑھ دی اماں او صرف زخمی ہے ہی حسین دی دھی دا وین آیا وقت ملی شام دیکھ میں زخمی بھی ہاں میں کہے دے رہی ہاں آلی دی سین دی قبر دی سلام کیتا اجازت لے کے سوٹی دی ٹیک تھے 13.5 کلومیٹر یا 9 میل ایک میل اچھ ڈیڑھ میں دکھا ہے بھائی جہاں ایک میل اچھ ڈیڑھ کلومیٹر 13.5 کلومیٹر دا سفر کر کے مسافر آلے قبرستان پہنچی دی لہندہ پیا ہک ہی قبر کو غور نہ دے دیئے نہیں آیا جنی سطر سے ہائے نہ نکلی اس علاقے لے ہو جنہ قبر نہیں لتھی نہ لالا
ایک سپاہی کو سڈ ہے سپاہی خود نمینی قریب ہے ہے سپاہی ان قبراں وچوں حسین دی دھی دی قبر جان رہے ہیں میرا ہاتھ اکسی جے شیعہ بندے آئے نہ کدی بھائی امجد سپاہی رو پے ایویں باندا باندا مٹی تے بہ گئے تے وین کر کے تے ہیں ضعیفات وقت شام آ گئی اوئے ہائے کرن والا رونیے تے وین کر کے دی آئی نا سچ پوچھے میں رہندی مٹھائیاں کیا بات کیا بات بسم اللہ بالکل وین دے قریب آ گئی بی بی قبر میں نہ جاندا ہک تو کو نشانی دسے نا اج ہے شب جمعہ قسمت نال شب جمعہ مسافراں والے قبرستان وچ آئے ہو دی لہن دیو رات ہون دیو وقت لکھے ہے ہر قبر دا وارث آسی ہر قبر تے چراغ جلسے نہیں ہے جے دی سطر تے ہرے نہ نکلی وین کر کے دے جے سطر تے اندھیرا دیکھے نا وقت سمجھ ونجے جو ایہ حسین دی دھی دی قبر ہے تجابت خان بس قبر لہ کوئی قبر دا سلام کر کے آدھی بیٹھے دادی دا سلام ہوئی قبر علی مخدومہ پوچھا اما تھک تا نے بھائی وین کر کے دی کیوں جیاں گلاں کریں دی ماما دیاں دی ملنا من کنا تھک دیا دی بعد سلام تے دعا دے حسین دی دھی نے ہی کو سوال کی تو قبر ہی ہلدی رہی تھی میری سین قبر اچ ہوندی لڑ دعا کرے قبر حلی تے سجاد دی بہن ہی کو سوال کیتا گوبرا لیو قبر علی سین بولی اما سچ ہے میں سنے جو سجاد حال ہی رد ودا روندا ہے واہ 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 ہن صحیح حق ادا کیتے روندا میں بسم اللہ کراں چوتری سال بالکل ختم بات صبح دی نماز عالیہ دی قبر تے وقت مغربین تک حسین دی دی قبر تے درجات بلند ہوئن مقدمین ذاکرین دے آئیں تا ایک دفعہ ہے کریں میں یہ ستر پڑھ کے ہوں مکانی دیکھنا چاہنا بزرگ پڑھ دے ہیں جو چوتری سال لے چی اتنا ٹوری پہاڑ ہے جی راہ بن گیا جیو شیو چوی محرم دین ڈھل دپیا بھائی جان پڑھ دی بیٹھے ہی معصوم حسین دی قبر تے قرآن اچانک شاہ جی آلی حسین دا خیال آیا قرآن بند کیتا بھائی جوانی ہوئی تے تلیاں ٹیک کے اٹھن لگی اٹھائی قبر تے جان پئی تے قبر نو چوم کے وین کر کے ادی کل نہ آ سکا ناراض تے نہ ہے واہ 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 شاباش ہن قبر علی حسین بولی نہیں دادی کل تسا نہیں آونا کل میں تیرا شکریہ ادا کر اللہ جانے وقت نو میل دا سفر میری سین کیویں کیتا اوکھے تے باویں سوکھے گوپرا لاہور والےوں پہنچی میری سین آلیہ بی بی دی قبر تے ساری رات میری سین کیتی اللہ دی عبادت شیعہ نا ایک میسج ہوندا ہر مجلس وچ ہاتھ جوڑی کھڑا اگر شیعہ سڑ ویندے نماز بھول کے قضا نہ کرے جوان نے جنت جے کو ماں آکھن رسول جے کو دھی سدے علی و بطول بھین آکھن اس بی بی نو کیڑی لوڑ ہے اگر نماز واجب نہیں تو بی بی نو کیڑی ضرورت ہے پڑھن دی واجب ہائی تو پڑھ کے صبح ہوئی جے 20 سال کلام قرآن دی ایتاں پڑھ پڑھ کیتے ہیں میں تواڈے کول ہاتھ جوڑ کے پوچھدا کیوں بی بی کو پتہ نہ ہا جو میری زندگی مو گئی ہے بولو علم ہے نا لالا مگ گئی ہے اے علم تے میرا ہاتھ ہے ازاداراں دا مجمع سید پیچھے بیٹھے قرآن دی قسم لالا فضا اے نہیں آکھا جو میری زندگی مگ گئی ہے گو پھر آلے ہوں قبر کو چم کے وین کر کے بیٹھیا دیا حالات رسیں دن میری نوکری مگ گئی ہے حالات رسیں دن شاید میری نوکری مگ گئی شام جنگلے کوئی حرج نہیں کفن نہ ملے خیرے مگر گلہ تو سا سیدان دا بن دے کہ لوگ میرے پتروں کو تانے نہ لیسے جنہ دی خاطر شاہی چھوڑی او جنازے چنے رلے قبر حلی تے مخدومہ بولی اما گھبرا نہ تو کوئی بے وارش ہے آلیت تو دا سو جو میرا ہون کون وارش ہے وین آیا گھبرا نہیں مدینہ تو موہ کر او کو سڑ مار جا 90,000 بدماش ہے جو میں کو چادر مانگ داری چاہے بسم کم و بیش بھی 25 منٹ ہو گئے کو پڑھ دیتے میں پڑھ دائی مسائب کھڑا تے امیر ہے وہ بندہ جن دی ہون تک ہے نہیں نکلی
اے میں ہاتھ جوڑی کھڑا جے ہن تک ہے نہیں کیتی میں کو ہائے کر کے جواب دیویں اے جے کو فضہ سڑے دی پئی ہے او آپ سوکھا بولو شاباش شاباش شاب سونی ہے دی صدا بلند ہوئی بھائی زہر ملی ہوئی ہے ٹکڑے پنجواں امام ہتھ تے بیٹھا جھلیندا ہے انہوں ڈاڑی سڈا زہری بھول گئی تے موت دی بھول گئی وین کر کے ٹھڈا ساور کے بیٹھا دے جی اماں باقر حیران ہے بابا کہیں دے نال گلاں پیا کریں دے کون پیا مرد ہے بھائی مومن دعا کرے زندگی دراز ہوئی کون پیا مرد ہے کہیں دا اوکھا ٹائم ہے کہیں یاد کی تے سن سے اس سطر تے سید ہائے کر چھڑے مقروض ہو کے توڑی موشنا دا وین کرا پڑتا رونے تو رہ امام تے وین کر کے دے باقر اسا سارا دی ماں شاباش ایک بزرگاں دا وین ذہن تے آ گیا خون دی مس نال لکھا ہویا ڈوڑا رونے تو رہے امام تے وین کر کے دے شام دے بہارو فضا تے کہ یہ بدلی موت دی چھائے میری پگ دا وارس جلدی ون مت دئی ونے خبر آ باقرا دے بابا تے تہاڈے تا آخری ٹائم ہے بھائی تھوڑا جیہا میں ایک دواز ودا میں وین کری تو پڑھا تہاڈے تا آخری ٹائم ہے تو آ کو چھوڑ کے کیویں ونیا شام اس ویلے رونے میرے امام تے وین کر کے دے باقر سچ پوچھے ہوں دے احسان ڈھیر ہے بابا کیڑے شان رونے تیرے امام تے وین کر کے تے بھول گئے دین نانے دا بچہ ہے بڑ کا فضا لوٹا چھائے وین کر کے دے باقر بھول نہیں مہاری شاباش ہن بنیے کربلا باقر بھول نہیں مہاری میں ہے شکے دی ہو رہی ہے نہیں آیا جن دی سسر تے ہائے نہ نکلی اس علاقے لو وین کر کے دے بھول نہیں میں کانڈ تے چھلے لو ہتھا تے چھلے دی شاباش شاباش جیو انشاءاللہ ہے قبول ہو میں جی کر نہیں بھول دے وقت شریفاں کو سارے پالن والی مائے میں کو غسل کفن دے میں بات دے وچ پہلے کو ون اتنا پڑھنا تھوڑا گلا بھی ٹھیک نہیں تسا سونا مو سونا ہے اتھے طبیعت ملاؤ تے میں وین چ پڑھا تیجا گلا بیٹھی دی قبر علی شین کو تو سا کے شڑ مار حقلا تا میں ڈیر ماریاں مگر میں کو جواب نہیں ملا کہیں کو نہ روندہ دیکھن والا خاندان اس علاقے لوں کانڈ پچھو تو ہاڑا میرا پنے وہاں ہادیا کھڑے تے اچھا وین کر کے دے ڈاڑی اما میرا سلام او جوانو تلیاں تے کے اٹھیے وین کر کے دے میرے سلام بھول دینا میرے سجاد بچڑائیں آئے سیدہ دے ہاڑا ڈی وین کر کے دے جھکتی میں بڑھاڑی چھما شاباش او جوانو باکر جھکی آئے وین کر کے دے ہائے میرے لال کلہ آئے بابا نوی آیا سیدہ دے نہیں ڈاڑی میرے پیوری مجبوری آئی مجبوری دا نام ہے وین کر کے آدھی سجے دا ماہے میرا چھوڑی دھوے میں می بھی آدھی میری موت ود کیڑی مجبوری آئی رونے تے نہیں کام تے رو دا ہویا ملتی تے جھاڑ پے تے حقل مار کے آدھی ڈاڑی نہ روا مل زہر گئی ہے ہائے کاری یار ہو میرے بسم اللہ لکھ دفعہ پڑھا میری ذاکری نہیں تیرے جگر دگار دے رنے میرے امام تے وین کر گیا دے ڈاڑی نہ روا پیا حق لا دے دے ہائے وہ اکبر کو میرا آن کے میات چوائے میری لاش کھن جڑ بسم اللہ تو سن کے بیٹھا رونے تے جدا ماں کو پتہ لگے حیاتی ہووی جو سجا کو زہر مل گئی ہے بھائی جوانی ہوئی رونیے میری سائیں اینج ہاتھ جوڑ کے دی امام زندگی گھندے میں مدینے بھولی سیدہ دے نئی ڈاڑی تو آڑے آخری جائیں میرے پیو کو زہر مل گئی ہے میں تو آڑے کان آیا تاری تجہیز تکفین دے بعد وقت ویسا مدینے میں پیو نو غصو دے اڑائیں میں کفن پا اڑائیں میں جنازہ پڑھنائیں میں میا چاہ کے جنت البقی ہنو نرائے تاری ہائے دی قسمیں انہوں ہاتھ جوڑ کے آدھی آئے پنجواں لال حیاتی ہوئی جدا پیو کو غسل نواویں ہیں جدا
بسم اللہ ڈھیر پڑ گیاں بقایا دو منٹ دی مجلس بھائی جان دعا کرنی لال امام دی جھولی سار روح پرواز کر گئی ہے ان للہ و ان الیہ راجعون اس علاقے آلیو پنواں امام پھر ڈاڈی دی میت جوانی ہو وی روندے بیٹھے تے آدا بیٹھے اللہ غریباں کوئی پردہ دار بھیج اس علاقے آلیو دعا نی مکی یا ایک قافلہ نمودار ہوئے بھائی جان چار جوان ہیں جڑے گھوڑیاں تے سوار ہیں کچھ پردہ دار ہیں جڑیاں معاملہ تے ہسوار ہیں ایک جوان گھوڑے دی واگ چاہیے اٹھائے جتھا پنواں بیٹھا دا میں غریب او جوانو مہر کر کے آدے پردیسی میرا سلام کون مر گئی ہے سیدہ دے یار ڈاڈی آئی جنگل چ مر گئی ہے او جوانو ڈاڈی دا نام ہے اس ویلے چھوٹے بھرا دا وینا ہے حقل مار کے آدھے داؤد ماں دی وصیت یاد آئی آدھے کیڑی وصیت آدھے اماں دی آئی جدا بے وارث میت دکھائے جنازہ ضرور پڑھائے آوازاں دی زین چھوڑ آرل کے اکو غسل دیویں دے آئے اکو کفن پہن دے آئے ایندا جنازہ پڑھ دے آئے نور محل تیار ہویا مل گیا میری سین غسل ختم مل گیا کفن ہو گیا جنازہ تیار بن گئی ہیں صفا ہن پنجویں امام حقل ماری اچوین کر کے آدے داؤد اجازت ہے جنازہ پڑھا او جوانو داؤد اوین یار ڈاڈی تیری ہائی پچھدا میرے کھلوئے سیدہ دے نہ رواں سمین محترم ذکر آل محمد بیان صلی اللہ علیہ وسلم حیال عیبا جناب زاکر سید علیہ السلطہ جہانپور انہوں نے بان مدہ حیال عیبا شہنشاہ مصر سید نادی علی بخاری رڈے والی